سلام زخبركم تخطات الثلاثة سبورت كم يكنيكم زتفل عليه نعاكم يمهرون يزناقعنيهم زبلنا مدبات حزنا لكم قريبنا لنا كساب مززاب مدمنا مكتتالكم بخبرنا عدم ريادة ريادة فحل النجوم والعيادة ريادة ريادة يا زوا فدوا هيا هيا يا احلى نغم واجمل تحيه برد نواه برد نواه برد عافيه برد نواه برد نواه ارجع عماره ايوه أبزي ساعات أب عودي ودرات سبورت قدم بشكلتا زصنح واحد غانتات متكاتا دك انشتيو بزبل نطفتات يكايد مهلاو زفلت يوم نزي مسرت بمغبار دما ابز وانزيم ناي مصاي هاجر زخونا تقلدمتي زحزت حداس غانتا ايريستارس بزبل قصل سمتل كلب تمسرتا تركب ملوس تحستو ابزت سبورت كقربي سلام ز خبركم تخطاتلتنا كمتي وترو تعزبو نرم دما كم اكل مدب زت سبورت حزنيا قريب نازلنا ابز ساعات زي اب ودرات بشكلتا ناي ماونتين بايك كم غانتا تمسريتا زلا ايريستارس بزعبا زملكتينا حزنا تحستو قريب نازلنا نرم بقر اب استوديونا عديمناهم زلنا أسلطاني كمون أكايدي كوينو عب منطاف نايزا غانتا زركب بنيام تارك كمون تمهاريت سالساي عمت ناي ميديكال لابوراتوري كافتوم تقلدمتي زخون كيخي أبيغايل ميكائيل بسمين سم مسارتين كمسكنكم يفتو كابز بمقصال اسك بنيام بسنفسخا كتلالينامو كاو قصيلنا بزعباتي ناي ايريستارس امسرارتا كمي كهونا تحزخو كان عدل شمي بينام تارك بحال زبزح كفل هوتي اب دقه واب هاجر شودني يصمت نيره معريوها بشكلتا زنرن فقرها ابتي ناي بشكلتا سنفلطت بشكلتا انتايا نمنتايو حدث بقعت مصق زبل أبو زيادة مساعتي خبر دريخون مالتيو بس مهنيات زغا ولا قاتي زمهار كل عود خالي يكون زيادة بشكلتا متي كم يحفظو مريزة أو نتفعله مالتي زغانتا كم يخم أمسرارتا أنت يخم حاسبكم غانتا كتتكو ويدما كتمسرتو زنقتكم كنت أمرو أبيهم تبقيسكم تي مبغاس ناي زغانتا بحفشا بكلتشحن 10 مونتن يجمر سراير سواخ مسرت كلها مالتي
حدا علامة حزنا خاطر وجيسنا جينا سراير سوات بقص كلها علامها بأهجروا درجة بعلم لخاو درجة توادر تزقون هذا كنسيون مفراي كابز بالعلامات وجيسنا أبسراير سوا صبوا فرا رينا بوزحات حدشتي مجمرت أن سراير سوا جميرا حجونا بكالو جانتات ذات واتعادم تون أفرينا مالتيو هي كأم مقصال زيادة أبتي علاماتي أتوكي راسرح كم بال مس بيتسب مس درابيت مس قربت فوتوتي تماهيرة إذا إرسالت بسرت أو سهل بس حمالتي هجي زيوتي ما بقى سنايز ساي أما ودأتو تعلامة كم يجرا إرتوان دك السيو بعلم لخاو درجة توادى درتي نفتر كلتا بروفيشنال بس حا تقدر تسأل حنا نين نفس بحر نفس هير دسيت كدانة كموها مساند وساي أب بروفيشنال بس حين نيرانين حجيجن كابون على خنا فرنا خلينا مستي صقاتات ابز هاجر زولو ابشكلتا فقر زولو ባህልዩ ብሽክለታ እዚ ኩሉ ኣብ ግምት ብምእታው እቲ ክንበፅሖ ዝግባአና ደረጃ ኣይበፃሕና ዝብል ግምት ስለ ዘሎኒ ኣብኡ ፅኢድና ንኽንሰርሕ ሓደሽቲ መጀመርያ ኣብ ብሽክለታ ታተ ዝብላ ማለት እዩ ተቐዳደምቲ ብምምራፅ ነዛ ጋንታ ክንስርታ ምስ ቤተሰብ ምስ ስድራ ቤት ተዘራሪብና መስሪትና ያ ማለት እዩ هراي أبيغايل كم زي زرعنايو أبز ساعة زي تمهاري سالسي عامت ناي ميديكال لابوراتوري ويدما ناي حكمناوي مرمر يخي زلخمو أبز ساعة زي دما تقلداميت ماونتين بايك ناي كلب إيري ستارس كوم كي إخي نتفتات كأمك تياتر كاب زلخمو اسكا هم تقينت كامين يرو نابزاقان تازيقا كت ترنف خلخي ويدما ناب كلد مشكلاتات أتو خلخي هجي مجمرتا كم زول كاكساي نتوم كمي غادا راي خاي خاصاي تكبر وكتاشن 10 عدنكا بعد دانيال استعوتلو مور نعم سراخوي ويكاب نعم سراخوس زياده انتينت نيرني جن اذا بلكات عالميت مخان طراي مالتي تعالميت مخان ما راه انتينت نيرني دحريو بقاداميت فيبن هايله ساشعنا بسرار سوا وسيداتن مالتي سرار سوا مسوسدتن شعو بيني نابزا ايرستارسك سجرن كله مسينا سيرنا شدشتينا مالتي كاب سرار سوا كسجر يمسبلنا مو نحنا كنكيد مسخان انا فتنا نايلنا سوها بقى صبو يلو مسو متينا ايرستارس مالتي اب ايرستارس كات ترينا بسرعيو زهبنا نسو كاب نجمر درو عمتنا وين له اب ايرستارس مالتي كنجمر نكلنا كن زغونه عدق قلا ينبرنا ماتيس بناتنا بشكلتا إنا نقادم نيرنا مالت ترين نقبر نيرنا كلنا ناتنا بشكلتا مقاي يطبق بزي قدس بغلن بناتنا بشكلتا مع تصقمات نيروني ولا بشكلتا مع الراي قال كله كن نزغلو تتصاويرنا نخنكيد كا بين بطعمي حجيزنا مالتي مناتو كله تتصاور كات كيد كم تغلسي مهيرنا اينا عنا مالتي مناتو نحنا بتن ناي كورسو بشكلتا تراي وينتي نوددر زغونا بشكلتا تراي كم زقرادم وي ترين كم زغبر اينا نفلت وي تلممد كم زغبرو اينا نفلت بيني بيت الزرعينا وي بيت زمهارنا كن كتغبرو كم تخيل ولا بزغونا بشكلتاس كتقرادم كم تخيل وي ترين كتكبر كم تلممد كم تكبر كم تغلسي مهيرنا اي مالتي اسكا كمي تكايديو مستي تمهاريت ناي كوليج كم مخان كمتن ابز ساعه زما مستمرتخي مقاسال ساعه مزبصح خي اسكا كميخي تكاواونيو سبورتن تمهرتن وقت مجمرتا كو فرحنيرني نخلتي اسك قبرو يخيل لي بزبل كن بتبيني حاجزنا خا مستي عبت دغز نبرو قال مست بزح كساي زرايو قبريهم تخلص كتامن لكيل نخلتيس ترايت ناتك جزيس تكايديو لك بزغبا تكايديو لك بس اغامي بن كلتي غبر كم زقالسي كابيني اتمايريا مالتي بزياده هاني افت نغو ترين غيره دحري نغو لممد غيره دحريو تمرت ازاتو كاب تمرت تفديس الشعوب تا نعرف تعريف حساب كا تمليسين كلاس تملس مالتي
ሕጂ እንድሕር ግዜኻ ሰሪዕኻዮ ብዝግባእ ሰሪዕኻዮ ክትገብሮ ከም ትኽእል ካቢነ ተማሂረ ማለት ሕራይ ከመይ ነይሩ ብድሆታት ነዛ ኤሪስታርስ ትብል ጋንታ ንምስራት ዝነበረ ሓሳባት ማለት ዝተፈላለየ ናይ ምውራድን ናይ ምድያብን ኩነታ ኣእምሮ ይመፀካ እዩ ንኣብነት ካብ ሰራይ ርሳዋ ተፃወት ወሲድካ ናብ ኤሪስታር ክትምፅኦ ከለኻ ምስተን ካልኦት ዝነበራ ጋንታታት ዝነበረ ወጥርታት ከመይ ነይሩ እቲ ኩነታት እቲ ዝዓበየ ብድሆ ዝነበረ ክጅምራ ዛይ ክጅምራን ዝብል እዩ ነይሩ እቲ ኣብ ሓንጎለይ ዝነበረ ቃልሲ ማለት እዩ ሓንቲ ነገር ዕላማ ተሒዝካ ክትቋርፆ ይብልካን ዕላማ ማለት እዩ ክሳብ ታትከኣለካ ዓቕምኻ ክሳብ ፅንቀቕ ክትፍትና ክትክእል ኣለካ ወይ ክትዕወት ኢኻ ወይ ተሳዒረ ኢልካ ስዒትካ ትህብ ማለት እዩ ኣብ መንጎ ከለኻ ግን ብድሆታት ኣብ ቅድሚኻ ስለ ዝፀንሐ ጠጠው ክትልካ ስንፍና ጥራይ እዩ ንዓይ ብናተይ ኣተሓሳስባ ሕጂ ናብ ሰራይ ርሳዋ ይምፃእ እምበር ኣብቲ ጋንታ ይኣትዋ ነይረን ሽዑ ክኣትዋ ደልየን መፅአን ሕጂ ሓፈሻዊ 18 ደቂ ኣንስትዮ ማለት እዩ ቅድሚ ኣብ ብሽክለታ ምጅማረን እቲ ቴዎሬቲካል ቅርፂ ሓሳባዊ ስነ ፍልጠት ናይ ብሽክለታ እንታይ እዩ ቅድሚ ፍለጦ ብዙሕ ግዜ ኣብ ተቐዳደምቲ እንታይ ትርኢ እታ ተቐዳዳማይ ናይ ምዃን ድሌት ጥራይ መውፀንሕ እቲ ኢልካ ተቐዳዳማይ ምስ ኮንካ ተዓግብ ነዚ ጥሒሶም ዝኸዱ ዝስጉሙ ከዓ ኣለዉ ብዙሓት ግን ብዙሓት ከዓ ኣለዉ ብኣ ጥራይ ዓጊቦም ክስጉሙ ዘይከኣሉ ማለት እዩ ሕጂ ቅድሚኡ ክትፈልጥ ክትክእል ኣለካ ብሽክለታ እንታይ እዩ እንታይ ኣድልየካ ኣብ ኣእምሮኻ እንታይ ዓይነት ምቅራብ ኣድልየካ ዝብል ኣብቲ ናይ ስነ ኣእምሮዊ ብቕዓት ምህናፅ ስነ ኣእምሮዊ ብቕዓት ኣብኡ ብዙሕ ኣስተምህሮ ህበን ነይረ ሽዑ ግን ኣጋጣሚ ብሕክምና ምክንያት ሃገረ ሸወደ ንኸይድ ስለ ዝነበርኩ እዛ ጋንታ እውን ገጥፋ እየ ምክንያቱ ቅድም ሕክምና ይገብር ኢለ ምስራይ ርሳዋ ክገጥፋ ከለዉ እሞ እንድሕር ጋንታ ክትገብር መደብ ኣለካስ ምሳኻ ክንከይድ ይብላኒ ማለት እዩ ሕጂ ኣብቲ ጋንታ ምዝጉባት ተዝነበራ ኣብ ጋንታ ምዝጉባት ከላዕላ ይደልኒ ምክንያቱ ጋንታ ፍሪስካ ጋንታ ክትምስርታ ይትኽእልኒ ኢኻ ምስአን ዝነበራ እውን ነይረን ኣብቲ ጋንታ ዝመሃራ ዝነበራ ገሊአን ኣብ ካልእ ጋንታታት ዝኸዳ ኣለዋ ወላ ብድሕሪ ማለት እዩ ኣነ ተን 6 ጥራይ ክሕዝ ዝኽእል ነይረ ተን 6 ሒዚ ከዓ ኣበጊሰዮ ሕጂ ኣብቲ ምስ ካልእ ጋንታታት ናይ ምግጫው ክሳይ ኣይነበሮን ጌና ዘይተመዝገባ ተመሃሮ ጥራይ እንዳተመላለሳ ዝመሃራ ኣብቲ ቴዎሬቲካል ኣብቲ ቅርፂ ሓሳባዊ ጥራይ ዝመሃራ ዝነበራ ስለ ዝነበራ በዚ ወላ ሓንቲ ፀገም ኣይነበሮን እቲ ዝዓበየ ብድሆ ብሽክለታ ኣዝያ ወፃኢታት ተሓትት ዓውደ ስፖርት እያ ከምዛ ኣቢጌል ዝገለፀታ ከዓ ሞሳን ጀምራ ዝያዳ ልምምድ ዘይኮነ ኣካላት ግን ምስ ብሽክለታ ሓደ ክኸውን ክወሃሃድ እምበር ሰብ ብሽክለታ ማርሻ ይነበረን ኣዝየን ከበድቲ ሞላ ዘለወን ኮታስ በቃ ናይ መዓልታዊ መመላለስ ብሽክለታታት ስለ ዝነበራ ኣብኡ ልምምድ ብግቡእ ክሰርዕ ኣፀጋሚ እዩ ግን ነብሰን ምስ ብሽክለታ ክወሃድ ሰዓታት እንዳገበርኩ ዝወፃሉ ሰዓታት ምድበለን ነይረ ማለት እዩ ወላ ብደገ ከለኹ ብኢንተርነት ሰደለን ነይረ እቲ ልምምድ ማለት እዩ ኣብኡ እዚ ናተይ ህንጡይነት እዚ ናተይ ድሌት ሪኦም ኣሕዋተይ እንታይ ክንተሓባበርካ ብፍላይ ከመስግኖ ዘሊ ሰብኣይ ሓፍተይ ኣብ ብሽክለታ ብዙሕ ኣይግደስን እዩ ግን እቲ ናተይ ህንጡይነት ሪኡ ልዕለይ ጎይላ ነታ ጋንታ ክትምስረት ክብል ይኽእል ማለት እዩ ማዕረ ብሓፈሻ ኩሎም ኣሕዋተይ ኣዕሩኽተይ ወላ ኣብዚ እውን ከመስግኖም ዘሊ ዮናታን ኤፍሬም ናይ ኣፍሪካን ቪዥን ኣማኒኤል ኣሰፋ ችክሊስታ ሓበድ ኢዮብ ችክሊስታ ፊልሞን ርእሶም እዚኦም በቃ ጎነይ ኮይኖም ኣጆኻ እንዳበሉ ነዛ ጋንታ
ሕጂ በይንኻ ክትገብሮ ትኽእል ነገር ኣይኮነን ደገፍ ለካ እዩ ኣዝዩ ደገፍ ለካ እዩ ንሓደ ተቐዳዳማይ ጥራይ ንበይኑ ከተበግሶ ከተጀምሮ ዕጥቁ ብሽክለትኡ ኮታ ኩሉ ንብሽክለታ ዘድልዮ ነገራት ክትገብረሉ ኣመጋግባ ብዝተኻእለ መጠን ብውሕዱ ድሕሪ ትሬኒንግ ምግበን ዝረኽባሉ ነዚ ክትገብር ናይ ግድን ደገፈለካ እዩ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ጌርና ኣበጊስና ኣለና እታ ጋንታ ሃረይ ከመይ እዩ ዘሎ ተሓዛኹም ምክንያቱ ካብተን ካልኦት ዝርአን ቅድሚ ሕጂ መስሪታ ዝነበራ ጋንታታት ይምስረታ እሞ ከምኡውን ፋሕ ይብላ ብዙሕ ከምቲ ዝደለ ግዜ ኣይወስዳን እቲ ዝደለይኦ ሓሳባት ምዃን ምስ ኣብየን ድማ ናብ ዘይተደለየ መደባት እየን ዝኣትዋ እሞ ከመይ ዘሎ ውጥናትኩም እንታይ ዘሎ ትካይዳኹም ብሕጂ ሕጂ ኣብ ናይ ሓፂር ናይ ነዊሕን ዕላማ ጌርና ኢና ንሰርሕ ዘለና ማለት እዩ ኣብዚ ናይ ሓፂር ዕላማ ክሳብ ዓመትን ፈርቓን ዘሎ ግዜ ሕጂ ገና ውልዶ ተቐዳደምትን ሓደሽን ኣብዚ ውሽጢ ዓመትን ፈርቓን ግን ብቕዓትን ኣብ ናይ ማውንቴን ደረጃ ኣብቲ ዝለዓለ ክበፅሕ ክንሰርሕ ኢና ድሕሪኡ ዘሎ ግዜ ከዓ ብደገፍቲ ሓገዝቲ ማለት እዩ ንኣብነት ሓንቲ ናይ ኮርሶ ብሽክለታ እዚኣ ክብርቲ እያ ዋግኣ ስለዚ ደገፍቲ ጌርና ኣብ ደገ ዝፈልጦም ኮይኑ ኣብ ውሽጢ ዘለው ተሓባበርቲ ናይዛ ጋንታ ነዚኦም ጎሳዊስና ናይ ኮርሶ ብሽክለታ ኣምፂና ናብ ናይ ኮርሶ ብሽክለታ ክኸውን እቲ ዝዓበየ መደብ ዘሎ ግን ተዓቃኒ ትሬኒንግ ከነተኣታቱ ኣብ ኤርትራ ማለት እዩ እዚ ተዓቃኒ ልምምድ ዝበሃል እንታይ እዩ መሳርሕታት ኣሎ ንኣብነት ኣዝዩ ክቡር ዘይኮነ ናይ ሄርትሬት ሞኒተር ዝበሃል ህርመት ልብኻ እንዳዓቀነካ ትኸይድ ሕጂ ህርመት ልብኽ እንታይ እዩ ዝዕቅን ግብረ መልሲ ናይቲ ተውፅኦ ዘለካ ሓይሊ እዩ ህርመት ልብኻ ስለዚ ወላ ብቐጥታ ነቲ ተውፅኦ ዘለካ ሓይሊ ኣይተዓቅኖ በቲ ግብረ መልሲ ግን ሓደ ግምት ናይቲ ተውፅኦ ዘለካ ሓይሊ ትረክብ ኢኻ ስለዚ ብኡ እቲ ልምምድ ክስራዕ ከሎ መዓስን ኣዝዩ ተሪር ዝኾነ ልምምድ ዝገብራ መዓስ ቁርብ ዝሕል ዝበለ ዝገብራ ከተውፅኦ ሶፍትዌርስ ኣሎ ንኣብነት ወይ ናይ ኮምፒውተር ሶፍትዌር ዝበሃል መስለኒ ኣብኡ ናይ ኣናሊሲስ ወይ ናይ መመርመሪ መሳርሒታት ኣሎ ሓደ ተቐዳዳማይ ከመይ ምዕብል ኣሎ እንታይ ምዕባለታት ትገብር ኣሎ ብሓፂሩ ኮታ ላቦራቶሪ ናይ ተቐዳዳማይ እቲ ንኣብነት ኣብ ናይ ትሬኒንግ ፒክስ ዳርጋ እቶም ዝበዝሑ ፕሮፌሽናል ተቐዳደምቲ ዝሰድሩ ናቱ ኮርስ ወሲደ ኣብ ኮምፒውተር ብዘይ ኢንተርነት ክሰርሓሉ ትኽእል ናይ መርመሪ ተማሂርዮ ሕጂ በዚ እንዳመርመርና ሓደ ተቐዳዳማይ ብቕዓቱ ክሳብ ኮርሶ ወይ ውድድር ዝመፅእ ተፀቢኻ ዘይኮንካ ትፈልጦ ጌና ከሎ ኣብቲ ልምምድ ከሎ እንታይ ጎዲልዎ እንታይ ፅቡቕ ኣሎ እንዳፈለጥካ ዝጎድሎ እንዳመላእካ ነፅቡቕ ዘሎ ዝያዳ እንዳደረኽካ ከተለማምዶ ትኽእል መሳርሒታት ኣሎ እዚ ከመይ ጌርና ኣብ ኩሎም ተቐዳደምቲ ነተኣታትዎ ምናልባት ኣብዚኣ ናይ ፓወር ሜተር ዝበሃል ወይ ፀዓት ዝዕቅነልካ ክንደይ ፀዓት ተውፅእ ዘለካ ኣብ 1980ታት እዩ መፅዩ ኣብቲ ግዜ እቲ እቶም ኣዝዮም ላዕሊ ዝነበሩ ፕሮፌሽናል ተቐዳደምቲ ጥራዮም ክረብዎ ዝኽእሉ ነይሮም ሕጂ ግን ካብ ቸርኪዮ ወይ እግሪ ናይ ብሽክለታ ክትገዝእ እሱ ክትገዝእ ሓስር ክተኣታቶ ዝኽእል ነገራት እዩ እዚ ከመይ ጌርና ነተኣታትዎ እዚ ከዓ ብጣዕሚ ፎካስ ዝኾነ ወይ ትኩርነትካ ክስሕበካ ዝኽእል ናብ ልምምድካ ስለ ዝኾነ ኣብዚ ዝያዳ ፀቂና ንሕና ጥራይ ዘይኮነ ኤሪስታርስ ዘይኮነ ኩሉ ተቐዳዳማይ ከተኣታትዎ ፃዕዳ ክነካይድ ኢና ማለት እዩ ሃገራዊ ውድድራት ኣብ ከተማ ከረን ዝተኣንገደ ተሳቲፍከን ነርክን ኤሪስታርስ ከምኡውን ኣብ ዝርዞ ማእከል እሞ ኣብቲ ተሳትፎክን ከመይ ረኺብክንኦ እንታይ ተማሂርክን እንታይ ፍልጠት ደሊብክን ወፂኽን እዚ ዝበልካዮ ሕጂ
أنا بولكاي تعرضون كندي أقطع مشعو زي حي مثل زنبركو كقارة ما يكالكون نسان كنت قرادي مني حمشتين مالتي ولا كوا خستاي أهيمبر ما سن ولا مسأنا يهالو كابت زنبر أو كابت زارب أو زنبر نايزر دوام أخل زنبر نايزام آخر إيه ناي كتما خرانجن بحمام هنا تخيل زي كالكو عراقون جن حفش أو كابت زنبر أو كابت أبز خلنا قبل من نجبر زنبرنا أو خيرا زمع بلو أو خيرا وسخالو مجمرة تقدم منت فرح زبهال أدفئناه مالتي ناتو كل شيء مجمرة وين كانت قارة ما يكجمرن كلها أو دجر كت أطولها فرح له عبد مجمرة مع التزا أطوال ودجر فرح نيروه مس جزء جنت فرح دات أفئ غيره بعبيخا أبتز جبر أذن برا نجبره اللي من ملكاني أبتز أوتاس بقى كم زم معرخ ندي حق زكاس رأينا عين مالتي أنا خا أبتز نبر كله ولا بزوام أخذ زنبر أبز نبر حجز رأخو ماتيس أبتل من مدن حد كاسلتك أردم أبتن أبشد الشيخ تقلدم كله أو جمس بزحت سبعة تقلدم كاس أنت عينت لو تختم تخم تقل نفس خات جمجميها مالتي لازم جمجم نفسنس كوين ونيبل بحجن كجبر أون زخيل خا أنت كجبر هم زلون أنت مس جبر عين كعوات زلون كا بزيادة كأوتا مهيرنا لواي بالمالتي حراي أبز حلفة كم زرعنا يو كانت تمسريتين بزح نجارات رينانا عبيتي زبهالات قلادم تون حزيلنين بو مسرت كيرن دما عوتات غنا صفارينين ازانا يلومي تمسريتا زلا غانتا إيرستارسكن فصوم افلوطب زي بلنكا تصاوتيا تمسريتا زلا مخ امني ماونتين بايك كم درا زلنا لاي سدرا بيتيا بسدرا بيتيا تماخيلا زلامو اسك اتحزا خنتا يمسل حاجه تحزان تمتينا كم زبلنا يوم مجمريا عامت ملو نسو عبدك أبز نبرلو بإنترنت داسرده يلو من نكايد نيرنا بدحري مسمت أبزجن بحاجز كم زربره بحاجز نيحواتو بحاجز نيتوم عرفتو قلا تن بشكلتات جزء لنا متي مالتي مسمولو عدكان مسمولو كل نجارن تن بشكلتها حيزلنا متيو أبزا أقطعتيمنا هاني نلم مرسب بوقعت كيرنا دلوات كوينن مالتي أبت زنبرة كله مدلوات كأني مجبنا خا نحنا فليت جانتا وي كم زناي جانتا جزا يبلنا أب جزا ناي دابا تارك إنا ترين نجبر كأو نبجست أو متيناها مجبنا نها كأو يزدار ولنا مالتي بزم قدها نسدرابي تارك كي مسكنا كون كحل فايدلني ناتي ترايزي كون ناي جانتا وكيلة مالتي بتعمي زكانا غنونا كابتا زدقت كسابتا زعبيه نكن تكن جبرالنا even بينام ترى زي كونس بمولو مالتي كابدي جمير كاب بمولو محواتو انت كنجبر علينا ولاسي ابتانا يغانتا متم يمخرنا مالتي عبد متلو دغيم زومت ورانسوم ابز متلو ግን كمزي اتجبر عليكن كمزي اتجبر عليكن اذن تجيركن يهن ابعوت تبصحه حنساب سنغرمينا بينام كم هولنا صنح مشابزي سم مصيلون كاو كمزي خمزي اتجبر عليكن مخير كايم دي هاغلتو حجي نايتم غزا حساب صاب حدا خمزلو انت جيرنا إنا أبعوت نبتصح سي نقول كلهم صعبنا نعنا نمحجاز ويا نعنا أبحدا علامة نمتح يوم زت عرنا زلو مالتي بزقات أنا هاب تعمي كمسكنهم زدلي حراي أذوبينيام كم زي ندري زلنا إيرستارس تمسريتا درون كم تعانتو يزبلنا يو ردراتا خبز فيلم ناي سلست أوارح عمر زلوا أخوينا لا مالتي اسكا انت تمحالفو من الأخت لك كالوت أبستفلا هاجرات زركبو إرتراوين زيجاتات كم زعينت أكادا كلوم جانتات كترنفو ودما سبورت هاجرنا نخمع من هذا ما أبستفلا عودتها زلوا كعصام مربب بشكلتها زبلنا يو أتلتيكس زع مسألة نخكايدو أنت خبر لهم تبلهم ودما أنت هي ملقت تمحل الفلو بس أقات أمسي هو نابنت جانتا إيريسار سوسيت كان من الوقت ناي سدرا بيت مثل تقلمر نايتهم بقربا كروهم زخالكو سبات يا بحصيرو ناي سدرا بيت كون كتبلا قرب خسايت هون يعني نايتهم بقربا كروهم زخالكو سبات يا ما ازيوم وحده سبات كاب 10 5 زي بزح سبات تحابيرنا ابغيسنا يازلنا سلازي سبورت هاجرنا خو يعبل تخوينو دغف كدي كل زي اب كما وسرت زلو سبورت زيادة خصوصا مخالي بخل مالتي حدا تي وصايتات أبوزح سبات لازم زمكل
ሃሳይ ኮን ተወጻይታት ካላይ ከዓ እቲ ባዕሉ ስፖርተኛ ሓላፍነት ስምዖ እዩ ምክንያቱ ሙሉእ ኮሚኒቲው ክትነፍዕ ኢሉ ዝደፍኦ ዘሎ ስለዚ ናብቲ ኮሚኒቲ ዕዳ ኣለዎ ስለዚ እዚ ዕዳ እዚ ዝያዳ ኣብ ዕላምኡ ክደፍእ ክድርኾ ይኽእል እዩ ስለዚ ኢድካ ጣሚርካ ዘይምርኣይ 5 ሰባት ኮይንካ ንሓንቲ ጋንታ ናይ ኩዕሶ እግሪ ዘድልያ መሳርሒታት ዝያዳ መፅሓፍቲ ፍልጠት ይኮይኑ ዘሎ ስፖርት ስነ ፍልጠት እዩ ኣብ ዓለምና ስነ ፍልጠት ይኮይኑ ዘሎ ዝኾነ ስፖርት ብስነ ፍልጠት እዩ ዝኸይ ዘሎ ሕጂ ዝዋን እዚ እቲ ናይ ተህቦ ኣብ ቦትኡ ከሎ ስነ ፍልጠት ተወሲኽካሉ ናብ ዝለዓለ ጥሩ ዝበፅሕ ማለት እዩ ስለዚ ብኩሉ ብዝኾነ ብሞራል ንኣብነት ኣብዚ ፌደሬሽን ዞባ ማእከል ሃገራዊ ፌደሬሽን በቲ ነዚ ጋንታ ከነበግስ ከለና ዝገበሩና ሞራል ከይመስገቡን ከምኡ ክሓልፍ ኣይደልን እዩ ምክንያቱ ኣዝዩ ዓብ ሞራል እዮም ገይሮምና እታ ዝገበርናያ ንእሸይ ክነሳ ከም ዓብ ነገር ዝገበርና ኣዝዩ ዘተባብዕ ሞራል ሂቦምና ማለት እዩ እዚ ዝያዳ ክስጉሙ ገብረን ወላታ ሞራል ዝህብ ተኣኪብካ ሞራል ክትህብ ከለኻ ሓጋዝ እዩ ስለዚ ኢድካ ጣሚርካ ጥራይ ዘይምርኣይ በብውሕድ ጉጅለታት ብዓብዪ ብሰፊሕ እዩ ንኣብነት ኣብ ደገ ዘለዋ ማሕበረ ኮማት ተወዳዲበን ዓባይ ኮንቲነንታል ጋንታ ኣብ ኤርትራ ናይ ብሽክለታ ከቆማ ክእላ እየን ሕጂ ጥራይ እቲ ምውድዳር ኣገዳሲ እዩ ምብጋስ ክትብገስ ኣሎ ካቅድም ተበጊስካ ተጣራኒፍካ ከዓ ዓብዪ ለውጢ ከተምፅእ ትኽእል ኢኻ ዝብል እምነት ኣሎኒ እስከ ከመይ ተዳሊኽን ኣለኽን ነዚ ውድድራት እዚ ከመይ ክትዕወታሉ ኢኹን ክሳብ ሕጂ ዓወት ኣይመዝግብክን ዘለኽን ከም ሓደሽቲ መጠን ሕጂ ከም ዝበልካ ነቲ ውድድር ሓደሽቲ ብምዃንና መጠን ንዓወት ዘይኮነስ እታ ትግብኣና ንሕና ወይ እታ ንሕና ክንገብራ ዘለና ጌርና ክንወፅእ እዚ ምስ ንገብር ኢና ካብ ዓወት ንበፅሕ ማለት እዩ ስለዚ እቲ ማቴስ ከምዚ ንዓወት ንክትከይድ ኮይንካስ መጀመርያ እቲ ፃዕርታት ተካይድ ኣለካ ሕጂ ንሕና ከዓ ኣብኡ ኣተኪርና ኢና ክንሰርሕ ብዝያዳ ማዕረ ክንደይ ክንምዕብል ከም ዘለና እቲ ነብስና ማዕቢሉ እቲ ብኩሉ ብኣእምራውን ብኣካላውን ምዕባለታት ማዕቢልና ሲ ድልዋት ኮይና ክሳብታ ዘላ ውድድር ብዓብይኻ ኣምላኽ ሓግዘና ነቲ ውድድር ብዝግባእ ክንዛዝሞ ብጥዕናን ብሰላምን ክንዛዝሞ ካብኡ ቀፂልና ከዓ ትዝግባኣና እንድሕር ሰሪሕና ከዓ ኣብ ዓወት ከም ንበፅሕ ንኣምን ኢና ማለት እዩ ሕራይ ስነ ልቦናዊ ኣካይዳኽንከ እንታይ ይመስል ኣሎ ብዚ ሰዓት እዚ ተናዋልድ እንታይ ዓይነት ምቅርራባት ጌረን ኣለዋ ኣብዚ ውድድራት እዚ ሕጂ እዚ ስነ ልቦና ዝበልናዮ ኣብታ ጋንታ ብጣዕሚ ጥምረት ዘሎ ሓንቲ ክደክም እንከላ ወይ ኣብ ዝኾነ ኣብቲ ኣእምሮኣዊ ናታ ይኹን ወላ ኣብቲ ኣካላዊ ናታ ካብ ኣሰልጣኒ ጀሚርካ ከም ኣሰልጣኒና ዘይኮነ ከም ሓውና ኢልካ ካብ ኣሰልጣኒ ጀሚርካ ክሳብ ተን ብምሉአና ተቐዳደምቲ ንተሓጋገዝ ኢና ኣብቲ ዘሎ ከዓኒ ሕጂ ብዝያዳ ኣብ ውድድር ጀሚረን ስለ ዝኾነ እቲ ፍርሒ ገለ ዝበሃል ጠፊኡ ኢልና ሕጂ ኣዝዩ ልዑል ዝኾነ ምድላዋት ኣሎ ዝያዳ ከዓ እቲ ዝግባኣካ ጌርካ ናይ ምውፃእ ድላይ ኣሎ እሱ ምስ ንገብርካ ኣብ ዓወት ከም ዝበፅሕ ንኣምን ኢና ማለት እዩ ዝኾነ ስፖርት ዘበለ ብሓደ ኣካል ክመሓደር ኣይክእልኒ ብሃገር ደረጃ እውን ክንሪኦ ከለና ብዝተፈላለየ ትካላት ብዝተፈላለየ ሰባት እዩ ክመሓደር ዝኽእል ሓንቲ ኢድ በይና ክትጣቃዕ ስለዘይትኽእል ሞ እንታይ ተመሓላልፍ መልእኽቲ ለመወዳእታ ሕጂ እቶም ኣብ ደገ ዘሎ ይኹን ኣብ ኤርትራ ንዘሎ ነቲ ስፖርት ንምምዕባል ከምዚ ስፖርት ኣብ ኤርትራ ብፍላይ ናይ ብሽክለታስ ነዊሕ ሰረት ዘለዎ እዩ ክንደይ ተቐዳደምቲ ፈርዮም እዮም ግን ክሳብ ሕጂ ከዓ ኣብቲ ናይ ፕሮፌሽናል ወይ ኣብቲ ናይ ፕሮፌሽናል ዝበሃል ዋሕዲ ተቐዳደምቲ ኣሎ ብፍላይ ከዓ ኣብ ደቂ ኣንስትዮ ዳርጋ የለን ተበልናዮ ይሓይሽ ማለት እዩ ስለዚ እዚ ንክዓቢ ተኮይኑ ከዓኒ ተቐዳደምቲ ጥራይ ስለዝተቐዳደማ ወይ ልምምድ ስለዝገበራ ጥራይ ኣብ ዝለዓለ ትበፅሕ ክሳይ ትገብርና ኣይትኽእልኒ እቲ ናትካ ጥራይካ ተማዕብል ትኽእል ሕጂ እቲ ናብኡ ንክትበፅሕ ዘድልየካ ጉዕዞ ብፋይናንሻል ይኹን ወይ በቲ ናይ ገንዘብ ድዩ ናይ ገንዘባዊ ሓገዝ ድዩ ወላ በቲ ናይ ሞራል እቲ ህዝቢ ክሕግዘካ ዘለዎ ኣብ ደገ ዘሎ ይኹን ኣብ ኤርትራ ዘሎ ማለት እዩ ሕጂ ኣብኡ ንክንበፅሕ ከዓኒ ንኩለን ጋንታታት ናብ ኤርትራ ዘለዋ ካብቲ መጀመርያ ማውንቴን ደሎ ክሳብቲ ዝለዓለ ማለት እዩ እቲ ሰብ ክሕግዘና ኣለዎ ማለት እዩ ብዓብኡ ከዓ እዚ ናይ ከምዚ ዝረኣናዮ ናይዞም ኣቐዲሞም ዝሓለፉ የሕዋትና ሞት ዘጋጠመ ከዓ እቲ ኣጠቓቕማ ናይ ፅርግያ ከዓ እቲ ሰብ ክሕግዘና ኣለዎ
ምክንያቱ እቲ ፅርግያ ክትጥቀም ምን ከለኻስ እቲ ዝውሃብ ፅርግያስ ንኩላትና ምዃኑስ ክርድኡልና ኣለዎም እቶም ተቐዳደምቲ ከዓ ናቶም እታ መንገዲ ናቶም ሒዞም ክኸዱ ከም ዘለዎም ከዓ ክምዕዶም ይደሊ ማለት እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ከምዚ ትዕዘቦ ዘለኹም ምስ ኣካየዲ ከምኡውን ኣሰልጣኒ ኮይኑ ኣብ ምዕያይ ዝርከብ ኣብ ቢስክሌታ ናይ ክለብ ኤሪስታርስ ቢንያም ታረቀ ከምኡውን ኣቢጋይል ሚካኤል ተማሃሪት 30 ዓመት ናይ ሜዲካል ላቦራቶሪ ሕክምናዊ ምርመራ ማለት እዩ ኣዝየ ዘመስግነኩም ብስመይን ስመሳሕተይን ስለቲ ዝሃብኩምና ግዜ ኣብ ስቱድዮ መፂኹም ዝገበርኩሞ ሰፊሕ ትሕዝቶ ከመስግን ይፈቱ ዝኸበርኩም ተኸታተልትና ኣብ ዝመፅእ ዘሎ መደብና ብካልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ክሳብ ሽዑ ሰናዩ ድሕረ ባይታ ናይቲ መበል 15 ግዚኡ ዝካየድ ዘሎ ዓበይቲ መደባት ሓይልታት ምክልኻል ኤርትራ ዝኾነ ቅነ ስፖርት ካብ ሜዳ ኣትሒዙ ዝነበሮ ኣካይዳን ኣወዳድባን ክሳብ ዝእዋን በፂሕዎ ዘሎ ደረጃ ዝምልከት ክኸውን ሕጂ እውን ምክትታልኩም ደጊምና ንዕድም ስፖርትን ውትድርናን ብክልሲ ሓሳብ ይኹን ብግብሪ ዘይፈላለዩ ኣምራት እዮም ኣብ ዘመናዊ ሰራዊት በአካል ዝደልደለ በአእምሮ ዝበሰለ ወታደር ንምህናጽ ስፖርት ሓደ ካብ መሰረታውያን መሳርሒታት ቀንዲ ረቋሒ ባእታ እዩ ገለ ካብ መዕቀኒታት ብቕዓት ሓደ ወታደር ቅልጣፈ ትንፋስ ምትዕጽጻፍ ተጻዋርነት ዲስፕሊን ወዘተ ዝኣመሰሉ ረቋሒታት እዮም ሓደ ወታደር ንዝተዋህቦ ወታደራዊ ዕማም ብዝተማልእ ክፍጽም እንተኾይኑ በአካላዊ ምንቅስቃስ ዝደልደለ ሰብነትን በአተሓሳስባ ዝበሰለ ኣእምሮን ክውንን ይግባእ ስለዝኾነ እዩ ስፖርት ኣካል ወታደራዊ ንጥፈት ሓደ ብቑዕ ወታደር ዝበሃል ስፖርት ካብ ግዜ ብረታዊ ቃልሲ ጀሚሩ ኣብ ሰራዊት ከም ባህሊ ክተኣታቶ ጀሚሩ ስፖርት ኣብ ሰራዊት ኪኖ ኣካላውን ኣእምራውን ብቕዓት ምውናን ዝኸይድ ተወሳኺ ረብሓ እውን ኣለዎ ኣብ ሰራዊት ብዝካየድ ስፖርታዊ ውድድራት ካብ ውልቀ ኣባል ክሳብ ኣብ ዝዓበየት ኣሃዱ ዝፍጠር ልዑል መንፈስን ናይ ዘይተሰዓርነት ኣሃዳዊ ስምዒትን ዝመበገሲኡ ንዕብየት ስፖርትን ሓድነትን ናይ ኣሃዱታት ቀንዲ ደራኺ ሓይሊ እውን እዩ መትከልን ዕላማን ሃገራዊ ስፖርት ዘማልእ ኮይኑ ሓደ ሓድነትን ፍቕርን
أمونغ سراويت نمفتار أمونغ سراويت حزب فقري نخدلدل زمالئ كوينو كخيد سبورت أو تدرنا حدن وسانن حتيو خنياتو أبا حد عنا متحقوقاف إنه حد حدكا أب أكلات من تنخار سلازي حنقولا محداس زلو ترى وتدرنا أبي بقليل زقمة هيكون المالتي أبزلنا إيوان أبي إرترا تبتحي زلو درجة معبالي سبورت هاجرنا كأند ما بقى راقو زغني إتي كابوان مجزعة التليان جميرو أبسوساتاتن سبعاتاتن بزل على ملكوع زغتسالي أبي إرترا عميق سرطان صيفو أبنو سوكف زيغا زسرطة سبورتاو سمعتن ونن أبقالسون انتخوني صلوون أبركتون بغللو زغمت أين برن مبزحتهم اتوم أميدا بسبورت الساتفو زنبورو تمكرون عامن زنبوروم يوم زيوم نميدا قدم مسلافهم أبتن أبتحت مجزعت زنبرا عبيت كلبات سبورت تصاوتو زنبورون قليهم كأ أبيت تمرتومن جزاوتومن مزقوما ناقشتون مع كلوتن كلبات جانتاتاتن تصاوتو بمباروم نتي أميدا زكايز نبري سبورتاون فتات كم عليتن عم خرتن تتصاوتون كوينوم نتم عبالي سبورتين قدميت عم سقوام عابي درخيت فتيرم مليئم أهو كان تعود تبهلنا أخريا نيرا مس أخوينا نتصاوت نيرنا تبو صوتا تبو كستاون نيرنا بدحري وابز نتصاوت كخلهم زن إليمنتار سكول ناي مدبر بنوبلنت ديا صاوتال نورا جيروني تصاوت نيرا تصاوت نيرا ترحدي فونكس دارجا بلو تصاوت نيرا خبيل خيل مخنياتو أب سقعشة شاينا تمهار كخلهم شاوعين شامناين بنوبلنت ناي زوا ماكل وانش أمس وصلوا بنوبلنت كابيل من تاري أنا أستاذ محمود زلونير كوميتي نخلنا نحيز النوريد عشان شعت ميت ساعة ثلاثة يعني اشتينا را قلت تصاوي توقو أو نحن تقول لهم زكبة أو قمنا بعد ذكرى زخيلة بقوم خرامة أبتي أفدق مقابر ندا ماريا اللهم أنا جي سلمون باتشي هذا تورنامنت كبرنا نيرو ناين أو شجرون هذا كعسرت ثلاثة عسرت أربعة صار إسرع كانت هنا كانت سوبر كانت مدبر فرسنا وزعت كاو أو تسعة طبعا الحرب قد لي تراقبنا نيرنا أو كلت وانا بجونا كلاي حنت وانجانا قدامي وسينا مسغانتا سوبر تسعيدنا من ميدان سلاقي تمحيز كله سبورت ياو كم سبجكت مهارو نيري سلازي ساب فولي بولن أب باسكت بولن زيادة تقرر صوت نيري بنشتي كله أبيت مرتي أب شنترو يتوليده عندما نتمرت مس آخله أب تمرتيون شنترو مدربابوري نيرو حجو جوكونيرو متصاتنا كعصوتات جلس لزنبرة بغتاخا مستكعصو متأسسار تقبر حجو خبو السنورو خلعيكا دليت ونير مسلني تمسن حتنا يكعصوتاش مس دليت كعنير بتعمي فوتو كعصو عرفت ندحر وصيخا قبا عب نصاوت كعصو نصاوت قال بخمزي انا كعصو لميده حجي سقاب شاد شاي كفلي يتماهيره كاوت ناي ميرا موصا ماتي كن سقاب زز نور كل ساعتي سبورتي يفوتي يتصاوت نيره كيله يوت يعني أتنا بيت مرتاز أوتاتك أو مس نتخفلها وكيلك كأو حليفك أنا بيت مرتخا وكيلك أوتاتك برس بزنبرة أو كم عينتنا تتصاوتكو غير نيره وجني وجنك من بين العي عليك عالو مسلم إيوب سبورتي انت زي بعدين عبيط صبيت صيحة ومنشرب زرع
እቲ ስፖርታዊ ውድድራት ካብ ንኡስ ኣሃዱ ጀሚሩ ክሳብ ብደረጃ ክፍለ ሰራዊትን ግንባራትን ደጀንን ኣስፋሕፊዑ ውድድራቱ የሰላስል ነይሩ 1979 ኣብ ሩሱም ኩናት ናይ ህዝባዊ ግንባር ንናጽነት ክካየድ ከሎ ኣብ ምክልኻል ስለ ዝነበርና ኣብቲ እዋን እቲ ልክዕ ብመንፈስን ብኣካልን እቲ ኩናት እንዳካየደ በቲ ሓደ ወገን ከዓ ንሓድነትን ፍቕርን ናይቲ ሰራዊት ንምድላል ስፖርታዊ ንጥፈታት ልክዕ ከምቲ ባህላዊ ጎስጓሳት ዝካየድ ዝነበረ ኣብ ባህልን ስነ ጥበብን ዝካየድ ዝነበረ ብኸምኡ መልክዕ ስፖርት ኣካል ናቱ ስለ ዝኾነ ብንጡፍ ኣብ ዝጥዕም ግዜ ብንጡፍ ውድድራት ኣብ መንጎ ሰራዊት ይካየድ ነይሩ ኣብ ግንባር ሰሜናዊ ሳሕል ሕጂ ጋንታ ናይ ከቢድረት ነይርሃና 23 ነይሮም 44 ብርጌድ ነይሮም 31 ነይሮም እንዳ 4 ነይሮም ካብቲ ክፍልታትን ሕክምናታትን ዝተዋፀተ ኣሃድውን ነይራ ሕጂ እዚአን እንተን ተጠርኒፈን ናብ ግንባር ሰሜናዊ ሳሕል ዓመታዊ ንበሎ ወይ ከዓ በቲ ፕሮግራም ዝወፀ ናይቲ ኮሚቴታት ንበሎ ብኡ ዝጋጥ ዓለም ግሬድ ሰልጥነና ነይሩ ንሕና ናይ ብርጌድና ናይ ብሓቂ ሰልጢና ኢና ከምቲ ልክ ኣብዚ ሩቕ ትሬኒንግ ብዓለም ግደ ወሃበና ነይሩ ሕጂ ናይ ደቂ ኣንስትዮ እቲ ዝሓየለ ኮይኑ ተረኺቡ ተንዝበዛሕና ከዓ ንሕና ተሓያል ከዓ እንዳርባዕተ ኩሉ ግዜ ሲ ተሳዒርና ይንፈጥና ወይ ፓረጅ ክንወፅእ ኣለና ወይ ከዓ ስዒርና ክንወፅእ ኣለና 1987 ናይ ሂምቦል ጋንታ ትበሃል ኣቑምና ማለት እዩ እዛ ጋንታ ሂምቦል እዚኣ ትበሃል ካብ ክፍሊ ታዕሊም ገራጅ ስንቂ ኤምዳድ ኮታብታ ክፍልታት ናይ ሂምቦል ትበሃል ነበረት ጋንታ ንቆም ማለት እዩ ግንባር ናቕፋ ናይ ሕክምና ወኪል ከም ጋንታ ሕጂ ክገርመካ ንሕና ሓንቲ ጋንታ ኢና ነርና እቲ ቁጥርና ድማ ካብ 45 ዝበዝሕ እውን ግን ሓንቲ ምልእቲ ጋንታ ነራትና ንሕና ድማ ምስተን ብርጌዳት ዝነበራኡ ምስኣተን ንወዳደር ነርና ኦኬ ታ ጋንታ ኣምሮ ትበሃል ተነታሽሞ ካብተን ኣብኡ ዝነበራ ክፍልታት ተዋፂኣ ዝቆመት እያ ናይ ሃንደሳ ጋንታ ነይሮም ናይ ኤምዳድ ጋንታ ነይሮም ተነታሽሞ ናይ ምልክት ነይሮም ናይ 72 ካልእ መጓዓዝያ እንግደን ሕጂ ተንእስ ንእስ ዝበለ ኣሃታት ክልተ ብሓደ እንዳለ ገባ ከም ሓደ ክፍሊ ኮይነን ፀወታ ነይረን ኣብ መወዳእታ ከዓ ብዞባ ደረጃ ክንፃወት ከለና ከዓ እታ ናይ ጋንታ ኣምሮ ብሓደ ትመፅእ لبنا عين حرير صوتها تقول ውፅኢት ናይቲ ኣብ 1987 ኣብ ግንባራትን ኣብ ናይ ደጀን ቦታታትን ዝካየድ ዝነበረ ስፖርታዊ ውድድራት ከመይ ነይሩ ኣብ ደረጃ ተነታሽሞ ኩሉ ግዜ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ኣብ ዝኾነ ውድድራት ኣብቲ ከባቢ ኣለና ኣብ ናቕፋ 16 ብጣዕሚ ዝድነቑ ተፃወቱ ነይሮም ክልተ ግዜ ኢና ምስኦም ተፃዊትና ሓንሳብ ስዒርናዮም ተመሊስና ተናሳይ ብድሕሪኡ ኣይከውንን ያ ውሽጢ ክልተ ሰሙን ናይ ግድን ካልኣይ ግዜ ክደግሙ ኣለኩም ኢሎምና ካልኣይ ግዜ ተመሊስና ከዓ ስዒሮምና ኣሰሩ ሕጂ ምስ ክልተ ሰራዊት 96 ፅቡቅ ፀወታ እዩ ነይሩና ስዒርና የን ኢና ሓሊፍና ብድሕሪኡ ዝቐፀለ ከምቲ ዝበለቶ ምስ ክፍለ ሰራዊት 16 እውን ኣብ ናቕፋ ፀወታ ነይሩና ምስ እንዳ 74 እውን ከምኡ ካብተን ዝተጋጠምናይና ሓድታት ሲ ኩለይና ስዒርና እየን ኣነ ብጋንታ ደረጃ እኳ ንክፍለ ሰራዊት 70 የደደነቕ ምክንያቱ ክፍለ ሰራዊት 70 ደቂ ኣንስትዮ ኣዝየን ብቆመአን ይኹን ብዓቕመን ይኹን ዱልዱላት ውሁዳት ዝነበራ ክፍለ ሰራዊት እየን ዓቕሚ ከዓ ነይርዋ ክፍለ ሰራዊት 16 ኣብ ናቕፋይ ተጥቃ ደሽ ዘላ ሜዳ ኣብኡ እቲ ፀወታ ተኻይዱ ክልተ ብሓደ ከዓ ንስዕሮም ንሕና ሕጂ እቲ ሰብ ኣዝዩ በቃ ናሽዑ ዝከረኒ ብዙሕ ተተንኪፍና ኢና ተተንኪፍና ብናቶም ስዕረት ተወዲኣ ሕሰቦ 52 ክትወስዳ እንዳተባህለ ዓራርብ እዮም ወሲዶማ እሕና ዝነበርና ምድብ ንሕና መጨረሻ እንዳ 52 በፂሕና
50 كلتا بحال دنجل سعيرهمنا فاينال اتيوم حليفهم عرارب كوموني سرشيد شدهم قال ان انتن ينبب كساي نوعيا يذكرون سعيرهم ما مجرشان فاينال بسيهم عنبر عراربن لا 50 كلتا عرارب تصاويتهم عرارب سعيرهم كان عرارب وانچا وسيدوما ጎድኒ ናይቲ ብደቂ ተባዕትዮ ዝካየድ ዝነበረ ስፖርታዊ ንጥፈታት ጋንታታት ደቂ ኣንስትዮ ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኣትሌቲክስ ቆይመን ብልዑል ስፖርታዊ መንፈስን ወንን ግጥማተን የሳላስላ ነይረን ካብ ገዛይ ሒዘ ዝመጻኹ ባህሪ ናይ ስፖርት ኣብ ኩዕሶ እግሪ ኣብ ቮሊቦል ኣብ ጉያ ኣብታ ዝነጥፎ ኣሃደ ይሳተፍ ነይረ ኣብ ኩዕሶ እግሪ ምናልባሽ ዳርጋ ንኩሉ ቁፅሪ وكيلنا إن أنا قوي نرنا أنت بالناس زجانا نايكورن كلهم تقولوا يجن أبزل مريت نيرنا أنا ما ورادرتي أبزل مريت درجة 4 متر انجل إن أنزلني أنا تقلبي تأخذ ذكره خلقنا يبحق إيزجر مني ولا تريكر تاسي يبحق دينا نقبرون يما يدبل أبزل نايل علقن مترون 3 تنفرق أنت أزل على تريكر ناي ميدا أنا سيريا وتمالتي ناي أير أبويا جن بعالقال دستا بعالقال واقعي بحالا نيران بجنبار درجة زوجيا زنبرة درجة 5 فاسين زوجيا فتينا مسأن أمونجو جن وقعت حليمة قال لي لما خني سان صاحب الله مهنياتو أيكال كل مسأن حجي أكو عساقري فوليبول أكرابات قويا منتار كل تناي أتليتكس قبل كلها نكايدون يرنا ኣብቲ እዋንቲ ብደረጃ ክፍላተ ሰራዊትን ደጀንን ግጥማት ዘካይዳ ዝነበረ ኣሃዱታት ክፍላተ ሰራዊት 1685 52 ሜካ 74 ናይ ደጀን ጋንታታት ከዓ ሂምቦል ዓራርብ ዓንበርበብ ነይረን ከም ደረጃ ኣብ ጽቡቕ ዝኾኑ ኩነታት ፀወታ ኢና ንፃወት ነርና ምክንያቱ مسانا زتهلا لك الزنبراسي كفلسراوي 7 دحريو اتي درجاتات هذا حالي مالت تصوتا صبو كله ابت سعرت بزح ايكونن ግን ጾታ ጣሚ ጽቡቕ ጾታ ኢና ንጻት ነርና እቲ ዘከርና ጾታታት ከዓ ኣብ ግንባራት እንዳኸድናይ ኣብ ግንባር ሓልሓል ኣብ ዝተፈላለዩ ግንባራት ናይ ትውድብ ማለት እዩ ከምኡውን ኣብ በዓል ሂምቦል ኣብ ክፍልታት ኣብ ዓራርብ ምስ ናይ ክፍልታት ተጻይትና ኢና كيسرع والله عنبربب نخيل نيرنا في الليل نعفايا تاغندي من خلال نيرنا بس ما يعني حمشان تصايدنا نيرنا بس رايس ما يعني حمشان بس رايس 10 تشدشته بس رايس 7 كنقول لك عمرو حيلات كانت هنا بزع جزء نسعره من يعني هنا كم 10 شدشنا كستين خون هنا 10 شدشنا تما تاني ما تهالخت هنا جماعة ميدا كم عند 10 شدش الصوت عينه برون على فاينال سمعنا شو عتن 50 كلتن عرارن فاينال توصحوا كم صوتا عند 10 شدش زركب صوتا عينه بران ولا أنا نعمر كمان يوم زبولتنا نيرون يا دون 10 شيء بزحات ما كيلا تكسر نيرون هم على ودماني إل ودس فها كلاب أوبريتر ود خداني
باچي سلمون باچي اوريت قالوا لهم بتاع حيلات صوتي ولا تناي صوت ستايل كمان سي قدم نحن نفلطسي 4-4 صوتاي كون رينا ناوتينا 4 تراسين له 2 ميدان له سينوفن 4 اتاك له 6 وندشي يابانه صقام له اوتون نوفن كاتا اوتون ديشن كاتا قميت كستاي يطق 10 شتي ግን ዳርጋ ከምዝና ሕጂ ሞደርን ፀወታ ካብ ቦርታይ ምስ ጅሙር ነይሮም እቲ ኩዕሾ ኣጀማምራ ተናይ ዋልድ ሙሉኣት እየን ነይረን ክትሪኦ ከለካ ኩሉ ዝምስክሮ እዩ ኣብ ናይ ግንባር ሲ 9 ምረፃ ነይረን ካብ ናተይ ጋንታ ማለት እዩ ኣብቲ ናይ ወዳት ግን ከቢድ ብረት ትበሃል ኣብ ጥቃይ ትመፅንኻ ምክንያቱ ንባዕላሲ ብምስሪ ሲርባ ምስ ገለበላ ሕጂ ከነናፃፅራ ሓልና ልካ ከምዛ ማንሲቲ እያ ክልተ ጋንታ እያ ሙሉኣት ሓደ ተሰይሩ ሓደ ኣትገለ ኩሎም ከዓኒ ዓቕሚ ዘለዎም ፍልጠት ናይ ኩዕሶ ዘለዎም ገለመለታት እዮም እታ 31 ቁርብ ብልጫታት ካባና ነይረዋ በዓል ዓለም ፂኒ ገለ ነይሮም በዓል ሙሳ ሓደ ካብ ወዲ ጎዳይፍ ነይሩ ሜድያኖ ዝፃወት ገለ ዓይነት እዩ ሕጂ እዚኣቶም ክሳይ ነይሮም ዝሓን ዝፃወቱ ተፃወቱ ነይሮም ሕጂ ኣልቢትሮ ምን ነርና መስለካ ቼቶ ወድምዒሽ ኣነ ሕጂ ኣብ ኩሉ ጋንታታት ኣነ ደፃት ኩሉ ነናቱ ኮሚቴታት ኣለዎ ብኮሚቴ እዩ ዝኸይድ እዘን ኮሚቴታት እዚኣተን ንዖም ኣብ ምክትታልን ንዖም ኣብ ምርኣይን ዘድልዮም ነገራት ኩሉ ዘበለ ብሓላፍነት ንሰንስከማ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ፀወታታት ርኢኻ ትዛረብ እንድሕር ኮንካ ምናልባሽ ካልእ ኣይኮን እምበር እቲ ናይ ከቢድረት ፀብለል ድበለ ጋንታ እዩ ነይሩ ኢልና ክንዛረብ ንኽእል ኢና ስለምንታይ ሓደ ምስቲ ኣዋዳድባ ናይቲ ኣሃዱ ክኸውን ንኽእል እዩ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ናይ ከቢድረት ኣሃዱ ዝኣቱ ቁሩብ ዝተማህረ ናይ ከተማ ጠባይ ዘለዎ ናይ ስፖርት ኣንፈት ዘለዎ ስለ ዝኾነ ምናልባሽ ምስ ከምኡ ዓይነታት ተኣሳሲ ጌርካ ክርእ ከኣል ይኸውን ብውሕዱ 3 ግዜ ኣብቲ ግንባር ዋንጫ ጨቢጡሎ ማለት እዩ እቲ ናይ ከቢድረት 76 ዝበሃል ማለት እዩ እንድልክ ምሰናቴ ተጫዓጨኩም ግን ኣፍተወሰን ኮይና ኣለኹ ምክንያቱ ተርሲና ኣለዋ ገለሲ ምእታውና ባሓቅሊ ፅበት እዩ ሕጂ ሓፍተይ ነይራ ሽዑ ተርሲና ነይራ ሓፍተይ ሕጂ ሪኣትኒ ድያ ክብደት ፀወታ ዲ ክፈልጥ ኣይክእልን እየ እታ ኩዕሶና ኣዝዮም ብሉፃት እዮም ባዕሳኪ ጂጎ ፖሊስ ገለ ንብሎም ኣዝዮም ሓይላት ዝኾኑ ተፃወቱ ነይሮም ናዮም ሕጂ ኣብቲ ግንባር ግን ኣዝና ተወዳደርቲ ነርና ወላ ምርጫ ምስ ተገብረ ናይቲ ግንባር ከማን 4 ተመሪፅና ኢና ግንባር ሰሜናዊ ምብራቅ ሳሕል ስለ ዝነበረና ህና ምስቲ ካልእ ግንባራት ቀዳመይቲ ጋንታ እያ ነይራና ህና ዝመዋዳድርቲ እውን ኣይነበራን ኣይተሳዕረትን ገለገለ ፀወታታት ኣብቲ መወዳእታ ፋይናል ግጥማት ግን ሰሜናዊ ምብራቅ ሳሕል እያ ተዓዊታ ትወፅእ ነይራ ብደቂ ኣንስትዮ ይኹን ብደቂ ተባዕትዮ ማለት እዩ ኣብ መንጎ ጋንታታት ግንባራት ሰሜናዊ ምብራቅ ሳሕልን ናቕፋን ከምኡ እውን ደጀንን ዝነበረ ሚዛን ፀወታ ፍልልዩ ከመይ ኮኑ ይኸውን ነይሩ 76 ናይ ከቢድረት ክትሪኣ ከለካ ሓንቲ ቦጠሎን እያ ኣብ ግንባር ናቕፋ ነይራ ኣብ ግንባር ሰሜናዊ ሳሕል እንድሕር ኮይኖም 2 ቦጠሎኒ ምስ ቤት ፅሕፈታቱ እዩ ነይሩ ሕጂ ኣብ እቲ ጋንታታት ክትሪኦ ከለካ ኣብ ከተወዳድሮ ከለካ ሕጂ ነይሮም እዮም ኣብ 76 እታ ቦጠሎን ነይሮም እዮም ሓያላት ተፃወቲ ምስ ናይ ግንባር ሰሜናዊ ሳሕል ከተረኣያ ከለካ ናይ ከቢድረት እታ ናይ ሰሜናዊ ሳሕል ትሕይል ኣብ ኩር ዝበሃል ቦታ ዝተፈላለየ ኣዋርታት ኣብዚ ውድድር ነካይድ ነርና ኣብዚ ንባዕሉ ካብዚ ይጅምር ሕጂ ናይ ስፖርት መንፈስ ከዓ ኣብ ግንባር ናቕፋ ዝነበራ ደቂ ኣንስትዮ ምስ ናይ ሰሜናዊ ሳሕል ከተረኣየን ከለካ ናይ ሰሜናዊ ሳሕል ኣዝየን ሓያላት ተፃወትየን ነይረን ኣዝየን ሓያላት ንብርጌድና ወኪልና ክንፃወት ከለና ኣብቲ ሰሜናዊ ምብራቅ ሳሕል ምናልባሽ እንዳ 4 ብርትዓና ነይረን እንዳ 4 ሓያላት እየን ነይረን ኣብ ናህና እኳ ግዜ ነሽ ነይራ በዓል ጊደይ ዘርኡ ነይረን በዓል ቲጋና ድበሃላ ነይረን ብዙሓት ተፃወቲ ነይረናና ከም ሓይሊ ግን እንዳ 4 እያ ዝሓየለት ኣብቲ ሰሜናዊ ምብራቅ ሳሕል ዝነበረት ጋንታ ካልኣይ ውድባ ጉባኤ መዛዘሚ ዝካየድ ነበረ ውድድራት ነይሩ ብክፍለ ሰራዊታት ኩሉ ደረጃ ማለት እዩ ክፍለ ሰራዊታት ክሳብ 6 ክፍለ ሰራዊታት 3 ከዓ ናይ ክፍልታት እየን ኣብ ራው ኢዮቤል ዋንጫ ምን ወሰደ እንዳ 70 እንዳ 85 ነይሩ ግጥም
مهنيات أمونغو خلتين معت هلغي نيرو جم من وانجا وسادة تواهيلو حياة عاي تخايدو أبتني برأي ولا عرارب مجرشتو نحن عندها 7 تاج وانجا وسيدنا نحن قدامين لازم ين 5 كا مكالا أي وزين مالتي أبزا نايمو داتا تتصوتنا لنا 8 شعاتن ولا قمص أن كاره هرمبر تي نحن قدام مسلز وصانينا مسندا 8 بعد ما مالتي تغير النفط وانتي إذا عندها 7 حاني أبزا خدت كيتا 5 ولا زا ناي كلمة زقاطمتنا ما نغير ينيرا تقول كمان أموداتا ساعتي درجة كيدو عنا دحرن ديت صعري أموداتا تابيتي استاد تهوا السنير أبت أوانتي زنبرو تتصاوتي ولا كوا أبز أوانزي عدم دفيهم كابت أوتا أنتو بخورو نتي أبغزين سنتهم أميدا زحلفو ناي سبورتي هوتهم بحسب ندحري تمليسهم كذكروهم كلو أبو أمرهم كجل يبلو ممو ينافقو تمكروهم كا بخمزي قلتو ميدا كم سرعة ماشينير سمتين نت ميدا ساجرون بوت متين نتي كم سرعة دقدقونين هذا جوبو نبي إنجنيرين سايد اللو تمالو زباهلو ناير صراخ لك خمسة عبي ميدا عبيتي كلابس ناي بريمير ليج يخونا ولا لا ليغا تسرح لك هم بعقن بمترو ناقبرو ساعة ناقبرو شغال ناقبرو بجوبو ميدا تسرحو أبع الجراجات دما تي بورتاون تسرحو ريت بجمد تسرحو جوبو ميدا تسرح شو ودراتهم لك كم سرعات ودرات تخايدو أبتو ودر تخايدنا ما كل سف زفلتو نحن عرارب نسنا 5 كلتنينا تقاطيبنا أواد ماتا كوبا نحن وصلنا مكل حال غيرهم نيرهم تم دار 4 اجيت اخوسو اني اقام زسدا مسيله حليفنا تاخوسو خمس غير سديدلو اجي ولا حدا يقولون كلهم نابانا يمصيو حريمو هس ايترايتن هو وچو تسي تودينا لهم عمت صوت ايلهم كمز عينت مستنكر قول رينا ينفلتن حجي تفوتون مساحة فت سبورتي فتوهم مختبل تتأنح كفل ياخا ولا علامة كن سمعت قناله حجي حوي كامزة حوي معبايا ينعي أبطان دا عراربسي قد محمسان كتن قد يفس مسنا سماي حمشتني نيره ولا أو كي مستعود دك سبي بالسي من لما ما تمتي نسمع حمشنا لا تكون الواب حجي نقصو نعو ركب سزنور كنت حوي بتعني كبت فقر نيرني كل التحواتي كات سوي مالو في ساعات يا معنا انت ولدن تسوي مالو حجي مس حوي كبت فقر خلني او ستيل مسوعتنا تمتي ما نادو يتسوي حجي السوق سوق كله أنا عرارب الله ذا شست استحرم كلها حتى وقت قرات إجراناتهم ولا هادو مسكدت ما هادوهم ودسيم حفت 5 سنة الله بس بلوتو دبدبت سقط حجي تدبدب كمان عميت يا الله حجي أنت تعيمك بعي متي أنت زي متعيمك كن دبدب بسدتي أنا بزخنة أبدي أيسوا أبراهيم جيتي مجلس تاسي معاتي لعلي تحتي قليلهم دحر قرب ترى أنا قد عندي تين كملس قبلناتنا ترسيناي تشلفوا أخو عسو خميز عمسلت بتعنقلاته هلا يجزي خانة تسفلت كبرسي تشرفها بتعنتيتيوا أجي خلت بحده تسعيرنا أجي من قدر خيبانو وشو من سعيروا لهم وقلاو تقولات نحن عيناتينا تسعيركم قني لهم ونايلهم شاشة المزودة حتى تقويني شعاني أبو سبورت وهاتو كان أي تأكيبنا على دا 7 سوات شديش سوات نيرنا طوال 4 ودات بعد زي حوي 7 فريم اسم الله شي فريم أفورك بالكي يوانس منتخرن بورتيرا نيرو عندهم بلوانا 4 أيام كلتا والدنا ناين داخلتي تسوين أبو مستنا خبنا الزن نينا تي أجا بقى ما اسكجول سرع عندي حجي حنت قانتنا عنات مسألنا نحر الله هنا نبنى قفاي أثمت أنا هنا بوتنا أنا قفاي
دا 16 نعقفا حجي نتا نعقفا دلنا ام نعقفا مصانا اندحر نحنا نابوتن بصحنا خا نخيد نبعل 96 نخيد نبعل هيمبول نخيد نبعل عرارب نخيد اتي جورونس كوما عينتي نير جوروني حجي تاي صبو نيرو مستጻወትካ مستودعኻ بحباريኻ تعلل بزعبات حلفه صوتا بزعبا كغبر زلو قالنا نحدك get together عينت مشسي علىك بحنسع معلل لك هو تعذاب موني كمور كام نايدك تبعتي خما نايدك نستخر ايد تمرص مهناتو انت انزياتن كابين مصين ناي بحقخ دك انستيودين زبلولو ساعات ونيرو انا فلي ነገር ትብሎ ኣብ 89 ጾታ زي ተደጊሙ ነይሩ እንዴ ሕጂ ኣብ 89 እተን ኣብ 87 ዓመተ ምህረት ምሳና ዝተጻወታ زينب راسوات نيرني أبتتصوتا خنا أتخلنا بتعمي تسند حزو أبوتا خاني وصان وتا سلزنا بري قطرة شعاتي قطرة عسرته قطرة شمونته سلزوانا تنتقاتي بتعميها ساتن كلا تاجنتنا أزيا حيال يعني رجوان سواني شوعتن أبسماني شعاتن كن دحرنا دو مالتي أمنا دو ينتسوي إن ساتن قرب تاجنتا دخل دولة تاجنتا هنا كم تزد الله أيقونن مالتي هنا زخبركم تخاتلتي نلوم حزنا لكم زغربنا تحستو كمزي أقدمكم زتخاتلكم ويزمسل نيروم أبز مص بخال مدبات كساب نرخب كساب شعو سلام كنام